ہے کہ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو درداں دی سولی اتے لوگ چڑھدن کیویں، لوگ ڈھاندن کیویں۔ آ تے ݙیکھیں جو درداں دی سولی اتے لوگ چڑھدن کیویں، لوگ ڈھاندن کیویں۔ پتھریں دے بݨے ہوئے گھریں دے اندر ریشمی جسم ݙکھاں کوں ساندھن کیویں۔ پتھریں دے بݨے ہوئے گھریں دے اندر ریشمی جسم ݙکھاں کوں ساندھن کیویں۔ مونجھاں کونجاں دے وانگوں چودھاروں پھرن، شام تھیوے تاں کندھیاں تے بھاندن کیویں۔ راتیں بے سیت لوکیں دے گھر دے وچوں ویݨ در دے بالیکھیاں توں آندن کیویں۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو دردیں دی درسال تے ایں حیاتی کوں کیویں روایا ویندے۔ اپݨے اکھیں دے ہنجواں کوں پالݨ کیتے بے وسی کوں وسیلہ بݨایا ویندے۔ اتھ کے معصوم دے ہونٹ سیتے ویندن، اوندے جذبیاں کوں سولی چڑھایا ویندے۔ عید دی رات ہے توڑے شب رات ہے، دڑکے ݙے ݙے تے اوکوں سمایا ویندے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو روہی دا راول اتھاں کیویں جیوݨ دی خیرات پندا کھڑے۔ آ تے ݙیکھیں جو روہی دا راول اتھاں کیویں جیوݨ دی خیرات پندا کھڑے۔ گُگھ اندھارے دے وچ گنگے لوکاں کیتے سنڄے سجھ توں فقط جھات پندا کھڑے۔ اتھاں بکھے بھبھر گھن تے کوئی نہ سمے، اپݨے مولا توں او رات پندا کھڑے۔ تسی روہی تے روح نال رڄ تے وسے، اینجھی ساوݨ توں برسات پندا کھڑے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ تے آ تے ݙیکھیں جو دھیاں کوں ٹورݨ کیتے، دوستو، آ کے ݙیکھیں جو دھیاں کوں ٹورݨ کیتے ماء نے پورھیا کیتے، پیو سوالی ریہے۔ آ تے ݙیکھیں جو دھیاں کوں ٹورݨ کیتے ماء نے پورھیا کیتے، پیو سوالی ریہے۔ دھی دے سر تئیں پنی ہوئی نگاہ دے پچھوں اپݨی غربت دے ہنجوں سنبھالی ریہے۔ سوئیاں توݨے جو ساہ کوں چھکیندیاں ریہاں، زخم ہتھاں دے تلیاں تے پالی ریہے۔ تے چولے کڈھویں سجھے ونڄ امیراں دے ڳل، سیپ کڈھݨ والے ہتھ خالی ریہے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو دھیاں کوں ٹورݨ کیتے ماء نے پورھیا کیتے، پیو سوالی ریہے۔ دھی دے سر تئیں پنی ہوئی نگاہ دے پچھوں اپݨی غربت دے ہنجوں سنبھالی ریہے۔ سوئیاں توݨے جو ساہ کوں چھکیندیاں ریہاں، زخم ہتھاں دے تلیاں تے پالی ریہے۔ تے چولے کڈھویں سجھے ونڄ امیراں دے ڳل، سیپ کڈھݨ والے ہتھ خالی ریہے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو ڄمدے ہوئے ٻال کوں سول صدمے ملن، ساہ سانگاں ملن۔ آ تے ݙیکھیں جو ڄمدے ہوئے ٻال کوں سول صدمے ملن، ساہ سانگاں ملن۔ گھٹی ݙکھاں دی اوکوں پلائی ونڄے، اوندے کنیں دے وچ بکھ دیاں بانگاں ملن۔ اوندے کناں دے وچ بکھ دیاں بانگاں ملن۔ دھیریں ڄمن تاں پیو ماء کوں جھورا لڳے۔ دھیریں ڄمن تاں پیو ماء کوں جھورا لڳے۔ سیندھ سرمے ملن، نہ کوئی مانگاں ملن۔ تے چاندی کھنڈدی ونڄے توݨے سر دے اتے، سیجھ رنگلی کیتے صرف تانگھاں ملن۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ تے آ تے ݙیکھیں جو اڄ اپݨی دھرتی اتے بے زمینی میݙی، بے مکانی میݙی، بُتھے بھردے ہوئے قلعیں دا سینگا ہاں میں، کوݨ سݨدے پراݨی کہاݨی میݙی۔ پھیرا پاویں کݙاہیں میݙی روہی ݙو، ہر کرنگے کوں سمجھیں نشانی میݙی۔ پھیرا پاویں کݙاہیں میݙی روہی ݙو، ہر کرنگے کوں سمجھیں نشانی میݙی۔ میݙی دھاں میݙے ہوٹھاں تے موئی ڳئی، میݙے ڳل لڳ رنی بے زبانی میݙی۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو پڑ تے پئی ٻار ہے، لوک آندے کھڑن اپݨے لاہݨے کیتے۔ ٻار ݙے تے بھتاریں دا لیکھا کیتم، کوئی گھلیندا ریہا میکوں تھاݨے کیتے۔ میݙے ڳنڈھڑے کلہوٹیاں وی واندیاں ریہاں، ٻال روندے کھڑن شے دے تھاݨے کیتے۔ سال پورے دا پورھیا ایویں رل ڳیا، میکوں بھوں وی نہ بچیا ہا بھاݨے کیتے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ۔ آ تے ݙیکھیں جو حاکم دے ہر قاری اتھ اوندا لکھیا ہے پڑھ پڑھ سݨیندے ودن۔ جنہاں اکھیں کوں خواباں دی عادت پئی، انہاں اکھیں کوں اندھا کریندے ودن۔ جنہاں ہوٹھاں تے لفظیں ٹکاݨا کیتے، انہاں ہوٹھاں توں ہر حرف چیندے ودن۔ جیڑھے ہتھ ہن جو سچ کوڑ لکھدے ریہے، انہاں ہتھاں کوں ٻانہہ تئیں کپیندے ودن۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ، آ تے ݙیکھیں جو میݙے مقدر دے وچ اوکھے پینڈے ریہے، پندھ کشالے ریہے۔ تیݙے سانگے ݙسا خوشیاں کتھوں پناں، میکوں ملݨ کیتے ݙکھ اٻالھے ریہے۔ میݙے سانگے تاں بدرا دی دھپ وانگوں ہن، اے ہنالے ریہے یا سیالے ریہے۔ تیݙے ہتھاں تے مہندی اونویں نہ لڳی، میݙے پیریں دے وچ اونویں چھالے ریہے۔ آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ، آ میݙا جانیاں، آ میݙے دیس وچ، آ میݙا جانیاں، آ میݙے دیس۔